السلام علیکم، تہاݙی حاضر خدمت ممتاز شام۔ ہک منٹ کھڑا میں بھائی جان۔ جی بھائی جان۔ اے بھائی اٹا گھدی آندن، میکوں لڳدا ایویں اٹا گھدی ودن۔ یا تھوڑا جیہا اپݨا انٹرویو ݙیسیں؟ جی جی۔ اے کیا شے گھدی ودے؟ بھائی جان، اٹا گھدی ودا۔ اے اپݨی، یعنی کہ اپݨی مدد آپ تحت گھدی ودے یا کہیں دکان توں گھدی؟ ویر، ہݨ گھر تے ہݨ داݨے ہن کانا۔ اچھا۔ بھائی اٹا ہݨ مل گھندے کھاݨے آں، جیڑھی لائن وچ کھڑاوݨا پوندا پہلے تاں ونڄ کے اتھاں۔ اچھا۔ اے ہک ݙیہاڑ پہلے ونڄ کے ناں لکھایا می۔ اچھا۔ او کمبھاراں دی بیکری تے۔ اچھا۔ اڄ ونڄ کے اٹا ملا۔ اچھا۔ کم از کم میکوں 1.5 گھنٹہ تھی ڳیا اتھاں کھڑے کھڑے۔ اچھا۔ کیا کروں ہݨ، گھر the circuit تے چلاوݨا نہیں میرا ویر ہݨ۔ اے تھیلی کتنا دی ملی ہے؟ اے ملی وی لالا 810 روپے دی۔ 810 روپے دی۔ ہاں، سݨا تاں ایویں 800 ریٹ ہے حکومت دا۔ اچھا۔ 10 روپے انہاں دی حق بݨدا، چپ کر کے ݙیندے ہیں، بھاویں 820 دا ہی ݙیویں، اساں تاں گھنݨا ہے، کیا کروں؟ اچھا، یعنی کہ اٹے دی قیمت، چینی دی قیمت تاں یعنی کہ آسماناں نال ڳالھ کریندی پئی، ٻہوں یعنی کہ ہائی سٹینڈرڈ تے انہاں the rate لڳا ڳئے۔ غریب عوام، کوئی یعنی کہ عوام کوں کوئی پیغام ݙیوݨا چاہویں؟ پیغام ایہو ہے، میں چاہندا عوام جتنا راہوے اس نے توں احتیاط کرے کرونا وائرس توں۔ اچھا۔ تیرے حالات ملک دے خراب تھیندے پئن۔ اچھا۔ جتنا راہسن گھر اچ اتنا فائدہ، اپݨے ماء پیو دا سوچن۔ اچھا۔ کیونکہ جوان طبقے تیرے سامݨے، او تاں صحت یاب تھی ویندا۔ صحیح ہے۔ ہݨ میں جیہاں بندہ ہے، میں تاں صحت یاب تھی ویساں، لیکن میکوں اپݨے ماء پیو دا سوچݨا چاہیدا ہے۔ اگر میکوں لڳا تاں انہاں کوں لڳسی۔ صحیح ہے۔ باقی میں عمران خان کوں اے ݙسݨا چاہناں کہ مسجداں دے وچ جیڑھے جمعے تے پابندی ہے، اے نہ ہووے۔ اچھا۔ کیونکہ ݙیکھو نا، اساں نماز تراویح تے وی پابندی نہ ہووے۔ نہ ہووے۔ کیوں؟ اللہ دی طرفوں عذاب ہے ساݙے تے۔ اساں ہݨ اللہ دی طرف ہی نہ ویسوں، تاں ساݙے توں عذاب کیویں ختم تھیسی؟ ہاں، اساں کوں یعنی کہ مسجد ہی ونڄݨا چاہیدا ہے، اللہ تعالیٰ دی ذات کولوں معافی منگݨی چاہیدی ہے۔ معافی منگسوں، ساݙا تاں کوئی ثواب تھیسی، ساکوں کوئی ساݙے مسئلے حل تھیسن۔ ہاں، اللہ تعالیٰ دی ذات دے اڳوں بندہ ہتھ ٻنھ کے رو کے التجا کریسی، روسی، تاکہ اللہ تعالیٰ کوں رحم آوے تے پوری دنیا کوں اس وبائی مرض توں ساکوں نجات ݙیوے۔ جی ہاں۔ اچھا، ٻیا کوئی پیغام ݙیوݨا چاہوے عوام کوں؟ بس ایہو ہے، باقی پاک فوج کوں سلام۔ پاک فوج کوں سلام۔ جی ہاں۔ والسلام۔ اچھا بھائی۔ ٹھیک ہے، مہربانی۔